حيسام وحيسات في التلفزيون ارتريا كم سلالة تعبر لكم مع مناسبة بعل فدقا قبل هلا فنتوي برنامجتو دي بمدينة كرن دا تكرينا ودي لنا برنامجتو. قرم أبونا محمد سعيد فرج أزديبكم قلمتا إلا حلات اللي نسمعنا بند أنبتنا بعب عبد الله النقيس لذكرياتنا يكم دي بحلات ركسوا عليكم مثلا لذكريات لنا يكم دي بزمن الهي ويوم ده جاجركم كفى على الحلاي نايب عبد الله يقوم الحلاي ذاته كل جذبته. قرم ابونا ادريس بكيتاي دي بقول تعدي دي بلا نايب عبد الله. عبد عبد الله ممكن دي بقى شك على مشكل دي بشك على ولحياتنا متمثل على ابو نكات على مثلا لا نكات لنا يو ودي بقى قهوة وبعد وبعد بخصوصه بس له اساس شغله دي بقهوة على شاي بوفجة على والزبون، يعني اي زبون ما طلبنا له فم على حسب وضعنا له اللي ودع على حلاينا اي سياسته فدي وسياسة لحالي كأول ملبل فره لعير لبل اللي لنفسه اللي يدمن قيس على واللي لنفسه دامن كم ترف مثل على نفسه دامن كلي على التوقف كان احنا نترف قوانا يا يوم احنا نترف عنا. ايوه شفتها؟ ايوه ومن ايوه من التقيل سياسات ايوه ضمن انا محمد عبد الله ابو الحسن امنا بوليس على ايوه دي بهدا ادريس محمد علي ايوه كوروش ملقب بكوروش دول هذا ولت من اللي بقى جهتنا حاجات دوا حاجات ما علت للي وللينا هول بالإسرائيل وروزانات حله وعبه لا دام لديبا على كتر ما سلادس أنا ذكره من اللي صروف علو كل يكرر على دول لي قدام بزح على الدول لا سلادة تتكرر هو حسين 5 ريال ريال كل ريال اللي تلا كين كل ريال سامن سبيزات تلو دولي سلادي يوم مسليك. ايوه إضافة على كده حقو سامن حقول له هداينا إدريس 175 شاب جبهة فقرو. ايوه 175 شاب من أجل نتكرن جبهة جيسو. أزم من حلاينا نايا سياسة قال من تذكر دي بسياسة أزم اللي بالعلا تقرنيا لحلي تقريب بالحلي ولد أشي هجياك حليب لبشة في دابت يعجبك وعسكري فراداي عطرك أخبار حقي أسمرت حاربك مثل وكي من أين السوبي للدرجي أنا بريء لبلنا. أوه قرب ذكريات ما تأكل مثلا إضافة بس إضافة فأسني 175 شباب لم ألقي سوبي لهم. أيوه نفس لمسيت فونتر على تتا طبعا بديل فونتر كفو على حود لوديو ثلاث يومتو ولا بصحة 7 يومتو والسوميا والسعيد. ايوه كنا على ايوه هذا الساعة 4 على تليل الفونتر تنتهي. ايوه الساعة 3 الساعة 3 مبيلة. ايوه الميكروفون مش لكن مبيلة لا طويلة طبعا أكثر مساحة من هنا. ايوه شباب بيلا. ايوه شباب سبحنا هو أقام سبين ودي أقام سبحة قول بدي ابنها. ايوه حنا نادي دي. ايوه وثنتنا كشمت منا دنا فانا حنت منا في لا عبيته عبيبيلا 75 175 لم يلقى سول بلاك هلا. ايوه تمام. ايوه 37 نفر نفس من نفر وانترقى بيد عاد صبت تلا لهم. ايوه عمله. ايوه بلا اليوم ريكام طوال فقروا جبت فقروا. ايوه اللوم لفقرة ثالث يوم تلي. ايوه بعد دافت تنا قرب أدي بالله أبونا ممكن أبونا رمضان رأيك الهبوط أبونا رمضان تفضل بالله لا عبي طبعا الحلاي اصلا ولا فن انسر عن طريق اللي كبروهات وليتو لما ساقل عبي سني يعني ابيات وكنت قبي جيتاراتي على واعوادي على واللي حاجات اللي علاني كبروتو. ايوه والسوم ياسر السعيد كين على عبي اخذ الفن عن طريق اللي كبروتو. سني ممكن بالله ما توري لكم دي بالله سؤال عبي فاتيتو عبا سياسيتو عبا ميتو امارة بين دول حتى سياسات سنحنا دول حتى ديب شام شام هين عند زيادة تديبو فات على ملا لفتورة كعبي سواء كان دي بنكريو رأينا يكم بلا مسليل ليكم ولا عبي قدي بالك انا عبي ما يعني عمليات فتيات كاني على قلون عبي. اكثر شيء عبي. ايوه. قل لها شباب. ايوه. قل فقروا قل حاربوا وحريات قل امصوا ان حلايو كله دي سياسة قيس على سني جزء منه هي فتي وقلمليته، لكن الاكبر هو حلايونا يا شباب على اساس انه يتوكلوا على فكرة جبهتهم اللي تبقصوا. قروم سميتكم تتعمروني تو. سلام. اول حاجة انا سميت سعيد ادريس عجل، سميت سعيد ادريس عجيل بهل، من مواليد مدينة كرن 1950 في كرن العلاي، من مدينة كرن انا مدينة كرن نشوكو. قال عب عبد الله قلت هاجا قبل من قبل بخصوص نايلفن لنايو. عب عبد الله انسان سياسي بحت على روح وطنيات بليكون شام ناي ولت اند ابطتو قل ولت الحل علاني مثل اند وداق المثل اسال على وقل قدام الحل على ولا من ضمن انه لا سامعه. وقل عب عبد الله سياسة جلاب الحل على وطن جلاب الاسال على عمليتنا يو عمليتنا روح وطنية بحته. وانا واحد من ضمن الناس من المدينة دي الهاجر بسبب نايحلاي عب عبد الله دي بلا هذا شاك حداي على سني في سنة 1966 هداي على دي بلا داخل هداي عند الحلة بيلا ذكر زي الليلة فنقدهر والعصر عم مقارب تليا سراببتنا في سحاق ولا تلهيا ربدي بحدلج معنا بركة صالحين أنبياء عند بيلا من ضمن النقاط نايوتا. فأنا واحد من الناس لفقركو إلى الميدان من اللي سببنا حلاي عب عبد الله وشكرا. شكرا نحمدكم. أزدي بالله ممكن لبلونه لو أبا عبد الله يفتى لكن لشام لنا شام وطن على شام وطن سبتشاك عيوتو الحلاية لو على وحنا بسبتو نادلنا لبلنا هلا ولا ممكن إضافة دي بالله. أولا ليزبط يبكي عبي من نقفه لسمعكوها أنا. أيوه. عبي حلاي اندي لحلي اندي لحلا غردت جيسة سني. طبعا هتم من مواليدنا عدرديتو 1938 ولود تعبي سني حقوها عشيدة لجيسة دي بعبا منه هي قدم ود عصر سنة ود عصر حتى سنة اندهلاتو كرن لا تعبي. فالمهم شكي بلهبتو نبر على كأقل شغل أغردات جيسة مثل شلتو مثل جماعة. ايوه. ولا تقرم متمثل بون اند ثبتت كمصاتهم اتقامتيا رأيا من نجو رأسك جفرر إيكوها بيلا. ايوه. فديب اللي اتيت بيلا ديب حنقليه. ايوه. ديب ليبيا اتيت بيلا. لقى كوبا خلاص خدركم مثل بيلا لو اكيد لها استبديكو لشعر بيلا. قروم عبد عبد الله شام وطن وشام من سيد حال على كل ايتو على قروم. انا ما بنا سامل لنا. شكرا. اذا ممكن ديب شعر قلنا تعديتو محمد ريس ادم ورد منا ديب مجال فن وفنتي ديب شعر سن الهرره وشبانتو كمحمد ريس ادم تفضل. ابونا فنان مرحوم عبد عبد الله يقولوا أكل حلا داقم يقول يا سبتي ركبكو ناية لقمتي تندنا سوكو ما يصير لكل لقمت، لكن عن ثقافته عامة ثقافة هكو لتوانزفكي ملهبت نازف في شكل قصو لتنصافكي مقل سعي تكل تعكاي تتوبك مقل كدن شفل بكيل تلت لنسأك مبصاقات اندباهو جنافل قياد للتاليكي اجر شبر اللي يبدل ما هي حنكيشة كبد انتي ما حنكيشة عقبل نتل ثقافات صريت انت نيبل ما لقب اتفل منتل انت سميوك تهيبو بتستل اتأفيت عنحي متعرق سقل حتى علامات انت محنوفزت شكل حاضرة انت بحشمت ولا حازيت كتل حاضر حروبتو مبايت اقل كل نول ميت لتيل الحاكي اقل ثقافت للبل قربت انت مريام قواراك لسلل قال بحكل عنطط وقال كري جنافل كل اللي تمنيك بفتاك اقل تلتل اقل عستامم مسعنو للحشل لركبيك بكت تريت انت مبشل كأنا لاتو بنقو شاير أيه اتلباس انت اتمقايس واتهقي عقل الشعر انت اتحلاي والصومية وجبك مثل اترسم انت الزبط كعلى وشلك قبل اتعرف فعله وحبك اتلطفناتا وراتا الشفل اتفركت شبيب بأنواع وأشكال قدل كل انت ثقافة دارك وقارك للحلل ثقافة. شكرا. شكرا نحمدك. شكرا. زي ما برنامجنا للتلال هلا اذا ممكن ملب هلا تمثيليات هليت لتمثيليات سيتشا لبل هلا للسيتشا سواتا والحالات مكم مسل قلنا ريتو ديبا جماعة لا سيتشا دوليام هلا وقل عديكم تو. ويا سيتشا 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 ويا محمد علي سيتشا عمر لك لك الروم لقيح ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا عمر لك عمر لك لقيح لتكرريم ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا عمر لك سيتشا عمد علي لقيح لك الروم ويا لك قرم لا تعبر قروم ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا ويا سيتشا ويا عمر لك سيتشا لك الروتين ويا سيتشا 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 ويسيتو عمر لك سيتشا لك الروم لك الروم لك الروم كله. ايوه ويا سيتو ويا سيتو ويا سيتشا ويا سيتشا ويا لا حول ولا سيتشا قوة إلا بالله. سمع عسكي مقبت عمر لك مش عمر لكم فرجت فرجت فرجت. ايوه فرجت عم فرجت فاطمة لك كل ود مدير علو السيتشا أربعة بوم فرجت. سبحان الله قادر. هذا مدير لو كلوت اورتهم اللي تيبو اورا اللي تيبو لو كلوت يعني ميدي وين السيتشا وين حاصل للسيكا علالي يتودى قلبي لا كلوت انت من تطبيهم لا كلوت انا طبيهم طيب كنا تودق ليه؟ كفاما كلوت حق انت كأمني يا رب حسب كليكو رب العزة كليكو فرجت يتبل علالي يتودى ارترين احد انت نساعد ترى الحلف هم كفر رجيت لنا الحمد لله رب العالمين. سلم ولا انت قبل انت يا بارك. أوروكا سيد سيتشا كم بيلا مثلا ذكرياتنا سيتو مقات وسيتشا مقات بيلا دي بانا برنامجنا نقبل ممكن بخصوص عبا عبد الله نتهاجس أنا هذا دي بالله ممكن لا رأي لا أبونا هبو دي برأي دافع سبت هلا دي بوغ لعديكم تو مرحبا تم سميتكم وبخصوص ناي عبا عبد الله ممكن دي بسبعينات تبلون تنحكم. أنا لكن أتذكر دي بالله عاد حباب اجتماع عند أودي أسكل أنس للجمع دي با كانت على تقلنا دي با نجمعنا منا أنس العباية أدي ما قاليهن كلن يهلاني سلسة الموت يا هلا الله يرحمن أزا ديبو إسكنت هاجك أسك ما لا اجتماعنا ودن بل أزا هتا الحيلة اللي نا عب عبد الله قول الحيلة اللي عب عبد الله مبل ناي ناي سياسات ناي فت على قلو بيلا أنا قل حتى قل سألكوا بيلا تاني دي بكما لحمت على حتى فت على لكن من آمت نحن يا آمرناني ولا كل مساكتة وقميص رزيلك لك بقتو ولا اللي بالبحلات هتاتا كان يفت بزحكم سال على قلو لأنس العباي شرحة أنا دي ب77 أتذكر لا دي بيجتمع عند أوده أسك ما لأنس ما تساكم سال بلاكم سال على أتذكر أنا. ثقافة دي مدينة كرن كفاية تاي نسألت لي بالأنا تل نغاش أقلميت من تبل مدينة كرن أول حاجة غنية بالثقافة كمتا كالي كل الوجود الأريتري بكل قبائله بكل وجدانه موجود في المدينة. هلا ديبا لثقافة ولا تطور كفر طورها للبل سؤال كار على الحقيقة فولكلور شعبي، فنون شعبية طبيعية لشعب للتلهيو بكبره دي محازات لقبا، دي بهديات لقبا، دي بكالي اللي كل على لتطورنا إلى ثقافتنا إلى مجتمع مثل لا تطور لا وجود لا مجتمع وتدفق لا مجتمع دي بمدينة عند اللي تطور عند اللي تطور عند اللي تطور لما في البداية بكثرة اللي ترى على ثقافتنا اللي هي بلين بزحة تترعلت دي اللي محازات لالي كبرولي اللي تلهوتا تحلفي علتني كالي لا قوميات اللي بعدت برضو بشوية شوية في خمسينيات وفي الستينيات كم سلة للذكر أنا يسن حكوني يعالكو الوقت لين سر على الستينات على الكونسر كل جهة أو كل قومية أو كل ثقافة دي اللي مدينة وأنت بثقافتها تستبدل ولا تلهياتات عند اللي تطور وعند بزع لمدينة كلها مدينة الثقافة قبت بصفة عامة. مدينة كرن يعني تقريبا أنا مدينة كرن أكبر مدينة ممكن تتمتع بثقافة اجتماعية شعبية وفلكلور شعبي، يعني بمختلف القوميات وبمختلف الاتجاهات. دي ناحية. الناحية الثانية دي عبق المثال عبا أنا في الستينيات طلع لكم مسلم عبا الحقيقة رجل موهوب، ذات موهبة عجيبة جدا. الإنسان اللي موهبته لفن لنا بتفتيش الحزيوني و يعني بحثي الحزي يقولوني مجرد ما منظر معين للإنسان اللي أغنية لا على إنسان كالي أيوة دي بقول كالي الإنسان اللي هو ذاته من شخصيته إنسان بشوش، إنسان متواضع جدا، إنسان اجتماعي، إنسان ذو موهبة. وإلا مدينة كرن نجم ناي إلا مدينة كرن على عبد الله في الستينيات كالي كنز متحف ممكن نقدر نقول عليه بأنه الإنسان اللي أغانيه أو هداية من قبل دي أد حباب لك بدي بجزبان دي بعد حل السودان دي أي منطقة إلا عبد الله الذي با كل المجتمعنا مدينة كرن لحد الرا، لأنه هو ذاته سحاب على اللي يسحب على اللي لا لنايو لسحبك يعني لا بأس ولا قلي ولا أنا بزحي أتفق دي بيقولوا أنا عبده ولا حل ذاته الناس كلها تندمج مع الغنى مسلة الهي. والله أنا حتى الذكر أنا في التي هتلا كم في التي فاتي كم على لا تتأمر لي بالله رأيكوكي من عسيدي دي فقري سعيكو ويعريكو بكي يريكيني انت باب كده باكي سعمكو لا سلا جزمت كلا بالله الا نايف التين كله كل اللي قلما يرينا هو احنا العرينا ابو لو لا يرينا هذه بكرنا حق سك جزمتها ولا دي بكرنا تسعمها ولا لا ده في في زمن في زمن وجود عبد الله على دي زمن وجود كاي علاني اها علومه حونا زي ما بقولنا لهم ايوه لا كلهم الامور لهم جماعة التقاجو لا لا لهم جماعة التقاجو زملاء جماعتنا يا عبد الله بنسبة 100% اكثر مني يقول ستروا ستروا لوني لكن ممكن اتخلطت عليهم الايام وزادت عليهم الزمن يعني. شكرا حمدكم شكرا ازدي حدايس أقمام فروح لهم يفعلوا لبل سأل لبل سهل لو قلي لكن قدميه بلين مركز بلين تا مدينة كرن ولذتنا إلى بلين ولا عاداتنا ولا قرمت لنا هنا زياد تتريه تكل عند تحابره يعني تقريه وبلينه وتقرينياه سبت هلا وبعدها ما سبت نبورة لقرمتك إن الدور أزدي بحلات بلين إن تعديت حقوها إيه حلايات ناي اللهم ورسه لهم يفعل لأولادنا لو أوالدنا والأجيال الحديث لا تأشرق النحلات دي بقى عديته. إريتريا حرمتي إنا التيرا إريتريا حرمتي إنا التيرا كنا أخرو ناتك لا شاني أخرو ناتكر وقندلتي إريتريا حرمتي إنا التيرا إريتريا حرمتي إنا التيرا قنا أخرو ناتك لاقي ستتي شاني أخرو ناتكر وقندلتي أما نخر أما نخر تيخوا أخرى أنتتي برهدرولو چلم وان نرموداي أما نخر أما نخر تيخوا أخرى أنتتي برهدرولو چلم وان نرموداي إيمان إسرع مروات إسرع أنتتي وقام سلاك وسبا واني انت دي مسي نانخرنكي نانخرنكي لما لم يتي انكوتي نيناخ لما لتغرو لوكسي نانخرنكي نانخرنكي لما لم يتي انكوتي نيناخ لما لتغرو لوكسي إيمان إسرع مروات إسرع انتتي وقام سلاك وسبا واني انت دي مسي إريتريا حرمتي إنا التيرا إريتريا حرمتي إنا التيرا قنا أخرو ناتك لاقي سدتي شاني أخرو ناتك وقندلتي أما نخر أما نخر تيخوا أخرى أنتتي برهدرولو چلم وان نرموداي أما نخر أما نخر تيخوا أخرى أنتتي برهدرولو چلم وان نرموداي إيمان إسرع مروات إسرع أنتتي وقام سلاك وسبا واني انت دي مسي إريتريا حرمتي دي مواني دي مواني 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 قبران ديما واسس رقر واشران ديما دمع رقر قبران ديما واسس رقر واشران ديما دمع رقر إريتريا حرمتي دي مواني دي مواني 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 قبران ديما واسس رقر واشران ديما دمع رقر قبران ديما واسس رقر واشران ديما دمع رقر برنامجنا التلالا لحيسام وحيسات في التلفزيون اريتريا فنانيت حريه نقوسه اريتريا حرمتي تبل على بلين هذه درسها مدرسه النهضه بخصوص الا ديبا نبر لنا اريتريا كايراتا ولا هلا تحديات وبعد نشيدتها اللي تقولهم كديبا قلعد ديبا قلعديكم. إريتريا وطني إريتريا وطني فيها أحبائي أهلي وجيراني إريتريا وطني إريتريا وطني فيها أحبائي أهلي وجيراني. اذا دي بنكاتنا يا عبد الله قلنا تعدي نكات على قلو فتوي منا نكاتنا عبي عبا طبعا رجل فكاهي هو امورت حق هدا ايام حق ودا ولاد كرن دي زيارة ما سام علو ومقلب ودا ديبوم عبي مقلب ودو ديبوم وحرتهم لا كان لشغلهم اقبلوا سني فبيلو الا عبي مش مقلب ودا ديبنا لازم مقلب ودأت بيلو قاموا طبعا وديب عبا اتصلوا وبيلو عبي عيالك قلت تسرف ابوه وظروفك قلت اسنا ابوه لورنا ام ديب كهلينا وديب فلان ود فلان عند جيسك استلم بيلو سن خلاص مرحبا بيلا عبا طوال سواق نسأ وإتا بعل دكان متى أنا عبا ود عبد الله أنا ود محمد ود عمار بيليو للورق الأستلم ما أسألكو بيليو مرحبا عبا مرحبا ما أقول لك قلنا نسلمك بيليو طوال جيس بعل دكان من مخزن كرتونة اند رفع متى فضل عبا لوريك اللي تبيليو أول ما فتحيو لورنا العابات أجنيت ركبي طبعا أوه هذا قلت وسعي الحزين عبي أيوة قل عبد العزيز واللي قلت لي أمس أو هبنيت بيلي. شكرا أبونا إدريس وكذا عبي كتر ما منتبهت وشد سكدي بطلبت الأوالد درسة فولت مثل حراي حغور ملبل على التهداي عند الحلة تمهريت تمثل مصحفة حيزة زحفرت تمثل أنقو عزيزة أب أنقولت أنا كاتور سراويت حيزة وقف فرها عليا مرة واحد مثل أمحرة بزح بطراي عليا قروم من الله دي بزي شكرا أزي دي بالله كرن لعبوا وزياد ما يلس توتم دي بشاشات التلفزيون ما تريوم تروام قبه تماثيل وكم سليوم كوميديتات بمرامتهم كذي إلا مناسبتنا قل أجملهم السنة سبت هلو لا يوم دوليام هلو كوميدي نايمكم مسل دي بام قل عديكم تو سبت مرام لا اسمع يوم ما لا تحزي مثلا تفضلوا. يا انتصار من يا أخي ها؟ ميت هو كنا شرشركة زاكي. أنا أول اللي فتينا لازم البداية لك الأسبوع. أمان كاتو أنا ما فتيكا وكم صلح حز أنا ما بدايق لك كلس أذا أنت حتى يتفرهني أقول أبوي عندما تكا تهاجيو. يا أخي انتصار كل وقت كل سب ندق ديبو ما عارف أبوك همم كيا تم نويت قوي تلي تعال طلقوك جيسو ميت أنا عليك الله. لا لا زاكي تايب شركة حتى يتفرهني همم يكو ونمر يكوني تهاجي انت هذه ادخلوا لا بلو رب السديك وين قاري أبوي انت ميتو انسان حياي انت ولا حمومة شارعت قدم قدام انت تكلكت بدر يا عم راكي كلكم قروما لكم ميتو دي بشارع انت تكلك قبيت كلانا توركك حلفنا. لا دقيقة عم راكي صبر دو. عم راكي عم راكي انت صار ولدكم تمش ولا جيت متحمت أكلت انت حقو برنامج قليلة تتهاجي بك تهاجي يقعد من قبل كف قل جاكات أنا هاجيت مزحي فتيني. يا عم راكي انت صار ولدكم مثل حكي تدرس وحكي شوية تعبانين سبت يعني إجازتك تنساق لحظة ليك أنا. رب الشفاء احنا مدول انت حاممنا رب الشفاء. آمين آمين. وانت إجازة أسلك ليكو أنا مش إجازة قلت تنسى قل حتك سميتها قلت ترفعي حزين من اللوحر حلف قست خارجة. مرحبا مع الخير يبا مع الخير. ما قدمت اللي مدرسة من جامعهم يا أخي. مع الخير. أهلا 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 وسهلا مع الخير. هلو هلو انتصار انتصار أبوك ركبكو ركبكو ما شاء الله وتبارك الله قروم كبتيني. طيب طيب انتصار أمان قسلكي أبوك ركبكوه قرأ قل رأني زيني ها بأي طريقة أفهمه بأي طريقة ان شاء الله بس حاول انا. الله فراج بس من كتر يفرح بيله والله. يا جماعة الخير لا مدركوا فوق ساعات قام هلا. أعوذ بالله من الشيطان الرجيم. السلام عليكم. عليكم السلام ورحمة الله تعالى وبركاته. كلكم. أها سمعني لا معل التشعر قلت لك كم كاتشنتات ومسلني. ايوه اناتو. تقسي تقسي. مرحبا شكرا. تقسي. مرحبا. انا يا كان ركبوه بالعلقوق الكفاف امددت كسمعنا ليك. لا معل خلي بالك ازعج كان متحزن ليك ازا دي بيتشي. والله عمراكي متحزن ليك تتحامتنا انا لف ودوراني فتاني هبلك يا وخرجنا. انا يا ولد متحزن ليك انت. ولدكم عزل ليكو. ولا تشي ولا تشي ولا تراكي. ايوه ايوه يا ولد انت شوية او يتفريه او احترامي توديه مفودت اللي متحزن منها ليك. يا ولد مي دحان قروبك تفوك اني دحان انت من حمام شوية شجارة ستع الكوبوتو. سجارة. ايوه سجارة ما تستي بقى. ايوه كامرات حق وسطيكو لازم تسجارة شوية. خمرة. ايوه خمرة ستنت. ايوه يا جماعة تمثيل سجونام لعلو حق فاقتكم ستيا سجن ما سجون علكا. ايوه سجون علكو. مجرم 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 سبحان ما وديك كتأثرك. نفر قتلكو. نفر قتلكو. نفر قتلكو. ايوه موتة موتة موت موت موتة يعني قتلكو. موتة. ايوه ما وديك قتلكو. تستغرب عمراكي. ها كم زما تكل ليكو. ايوه ولا تتحزم تكو كم كلاني قتلكو. قتلكو موتة. أيوة موتة موتة. موتة. ايوه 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 سبحان الله تستغرب اول انت مفهمية مسلك ازي. انا قلت تميز قلت فانتيو الحقيقة عليك اللي يكوني كالي اللي يكون انا ولتي كالأكون انا. ايوه ولد كالي اللي يكون انا بالمناسبة يعني. ايوه خلقت لي تفهمني. ايوه شكرا. أيوة. شكرا خلقت لي تفهمني عمرك شكرا. ما معروف ادام ما تفاجأت ما تشوف سفاهات وخلقت هاي دام عليكم انجلي تعالكم انتصار يا انتصار. نعم نعم يا ابوكي سامعين ليكي ناس مفضل مكرم قاشاي حصان وسبنا لينا العسير لا من كندا لا مسايل حوكي لا فنتبه لا تكين كاريان على قلة محترمين من نبج خمسنا يا عمراكي عسير عن سبنا الى ليمون حيسن انا من كندا عن سبب ستي ستي شكرا بارك الله فيك يبا تبصحك. شكرا. اروح اتصل يبا. شكرا شكرا. زكي وراكي لا اسمع يوم لبدليات لنك الاسميت ممكن تمتونا حزي زكي وراكي شوية اسئلة هلا يحجر لها بلا اسئلة سبت هلا متوني اللهم فنانين او ما اللهم كوميديان اللهم كم سله كل امرهم سعيد برهان وادريس محمد الشوتو فن وفنتي لنا يكم مجال كوميديان انتم ما مشاكل صادفكم انتم دي مدينة كرن هليكم ك لمشاكلكم حلول ملت باسر قلوب بوقلنا بت تفضل. ايوه اول اسناي العيد بصحينا بالمناسبة هي قال اسره فنان الشعبي عبا عبد الله ربي ايمان وصبر ربكم نبر مفتي. الحمد لله احنا دي بشغلنا الى فن بزح متاكل هلاني الى مشاكل هلا ميت ممكن عامة تلهلا عامة هي مثلا دي سي دي حقوا فقركا انت ممكن اسمرا اسك تكالي بعد عند ليك دي بكرم وزعت عن لا سي دي كنا سات فكا اللي الله فراج مثل ما نريو لنا دي كون حنتو كل مشاكل مسالبن اذا لو ولدت انت فرها يبكات هلا ممكن. هتوتو كما سعيد لبيليو يعني قال له أسرة ما وصبر لها بوم ولا فرصة سعيدة وقتها نحن بعد أمنا لأنوديو اللي كوميدي نايت جري لا قدام كله لا شغل دول ما تسي مبزحو مش هلاقي لك من قروش والعل بزه او من قروش والعل لميزانو يعني حمدي وابشركم ودحنتو وقلت تعوتوتو والليتات اللي من لعل منا قروش والعلتو. بس شوية ميتو حنا زي بناينا اللي سبتن شاكيو لحبتين لا فقرن ديبو لا لحمدي لا قدام بن. نزعت ابونا انت حزن لكم الحبتين. بحمديتو لمبلسن. ايوه. هذا قدمكم ما بيننا ولحمدي من نقروش ولا عايز سبت ان شاء الله اتقدم للغات تتطور وزي ما ان شاء الله وتبارك الله يعني ثقافتنا يتقرا حتى نعصت منا يكونيني. وان شاء الله كله حبر رب سدينا. لكن الحبتين تعمل تبو ما قرمت صفقت وقلهم لي. شكرا زي ما ديب حليت هلا قلنا حلقات ابعود لا تتحل حلقات ديب قلنا تعديتو فنانين يوم ما شاء الله تبارك الله قرمت لبوم فنتلي بيلو ممكن بلد فنات مشاكل حب عامل علو الحنفلت مناسبة مثل حيسام وحيسات إفت تلفزيون ارتريا اللي تابع لكم برنامج ديب قاعات والدة أنس محبرة والد أنسات ارتريا أقليم عنسبة تقبل اللي أمسيتها بلا مناسبة قال محبر وطن والد أنسات أقليم عنسبة ديب محمد ديب لا تلحلات قال نعديكم تو. سنة.